فرماون ظلمس تہ ازو مدد کران تہ مظلومس تہ ازو مدد کران انصر اخاک ظالما او مظلوما چاہے ظالم آسہ یا مظلوم ون چھ آز کل دپان کہ سوشل ڈسٹینس تھو ماسک تھو لگیت احتیاطی تدابیرن پہ چھ عمل کرن ضروری اسلافن سان بزرگن اس اک طریقہ یت تم امام سوز پتہ اس سلام پھیران یس دچن کن آسہ آسان تمس سی تم مسافہ کران یس کھوور کن اس آسان تمس سی تم مسافہ کران اتواس خربا یِن چانہِ عالم شاد کام شہر قرآن شہر سیام روشن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تبارك وتعالى في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان واتقوا الله إن الله شديد العقاب اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب اللهم انصر الإسلام والمسلمين وأذل الكفر والكافرين وأذل الشرك والمشركين وأذل اليهود والنصارى يا رب العالمين اللهم أعنا على صيامنا اللهم أعنا على صيامنا وقيامنا وإتمامنا وأبداننا يا رب العالمين اللهم احفظ أبداننا اللهم احفظ أجسادنا من الوباء والبلاء والأمراض اللهم اشف مرضانا ومرضى المسلمين اللهم اشف أمراضنا وأمراض المسلمين يا رب العالمين واغفر لموتانا وموتى المسلمين يا رب العالمين اللهم رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربيانا صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين ابتدا سندر تمام قسم حمد و ثنا بزرگی و برتری رب کائنات خطر سزاوار یم وحدہ لا شریک رب کائنات تہت اس مسلمان از یمن انتہائی عظیم ایام اندر یت عظیم غرس اندر عظیم وقتس اندر تے سری مسلمان پانون یکوٹے جمع کر
رب کائنات کرن تہن تہ رب کرن سون سمن تہ یت جائے پن دربار قبول بے شمار تہ بیش بہا درود و سلام ایسن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن پیٹھ یمو یت امت استام دین اسلام واتنو حمد و ثنا تو درود و سلام پت یت مجمع اندر یم تہ مسلمان تشریف فرما یم سری مسلمان زین کہ یمن چھ رب کائنات یہ شرف دتمت یہ توفیق دتمت یہ کرم کورمت کہ اس درائی وکنس یم اجتماع کی اعلان بوزت یت رتس اندر تو یمن عظیم ایامن مز پن پان کامیاب کرنے خاطر اور یس مسلمان یت مجمع اندر موجود چھ تمس شخصس دی ضرور کامیابی حضرت اللہ جل شانہ جل ذکر تعاون کو ذکر یہ چیز تعاون چھ دائی قسم کے آسا تعاون چھ اپیل چھ بعض اوقات مزن گسان مراد چھ مدد چھ اپیل کی افراد چھ اس مزن یم زن نیکین پیٹھ مدد کران چھ اور کی افراد چھ تم چھ گناہن پیٹھ مدد کران یہ گناہ تو یہ ثواب چھ دنوئی پانون متضاد اکس مسلمان سن طریقے کار گچا آسن سو گچا نیکین ہندین کامل پیٹھن تعاون کرن یہ بنی امسن خطر اجو ثواب گزری وانی اگر کنسی شخصن گناہس پر تعاون کر یہ چھو امسن خطر وبال گزری بنا ذلت کو ذریعہ بنا تکاج رب کائنات فرمو وتعاونوا علی البر والتقوی نیکین پر جو اکھ کس مدد کران بے جو تقوی ہس پر اکھ کس مدد کران ولا تعاونوا علی الاثم والعدوان گناہن پر جو نو تی اکھ کس مددگار بنان کے بلکہ سون طریق گسا سن اس گسو گناہ رکاون ویل بنے اس گسون گناہن پر مددگار ثابت گس مگر بعض اوقات مزن چن شخص اس پئی آسان یہ چھ آسان گناہس واریا زیادہ مدد کرا ظاہرن چھس باسان بما چھس نیک کمی کران مگر یہ چھ گناہس ہی کرن مدد اوئی چھ مسلمان اس کت سمجھنی ضرورت یہ نیکی چھ نیکی گئی کیا نیکی گو اگر کان شخص گوڑو ہیوری ازار تھائی باسان چھو ظاہری یہ چھو نیک کان شخص چھو سو چھ ریش پنن زیترہ وان ظاہری چھو باسان یہ چھو نیک کان شخص چھو کمیز پینٹ لاغان کی خالی چھ شلوار کمیزی ہوتن لاغان ظاہرن چھو باسان یہ چھو نیک مگر اس بچو آت نیکی کو تعریف کر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم راوی حدیث چھو حضرت نواس ابن سمعان رضی اللہ عنہ حدیث مبارک جو صحیح مسلم کتاب البر وصلہ اسو کرن بیان سألتو رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن البر والاثم میں کر سوال پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم ہن میں انتو نیکی کیا گئی تو گناہ کیا گئی جواب دنوال چکائی نا تو امام گویا وانچن آب ترنس تی گنجو عشقیں جواب دیت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک البر حسن الخلق نیکی چی بہترین اخلاق نیکی چی بہترین کردار نیکی چی بہترین ادب نیکی چی بہترین اطوار والاثم ما حاک فی صدرک گناہ چی تی یہ چونس دل اس مزن کھٹکانا اس سوچو گناہ یہ انسان سے دل اس مزن کھٹکانا اس یہ گئی زان ان کے میں صحیح کام کرم اس وکرہتا ان یتلع علیہ الناس گناہ گو کی
انسانس آسی پنی جائی ناپسند باسان انسانس آسی خوشی گسان کی مگت یم کامی شیچ لگی لوکن نعوذ باللہ من غضب اللہ کان شخص اگر بدکری کر کان شخص اگر غلط کام کر امی چو خوف آسان غلط گو میں بدکری گئی میں مگر وانی گوستو یہ بات جن پائی لگن یہ گا چی زانن یمی شخص یہ پنی جائی خیال گو یس میں کام کر یہ گسن بات کن پائی لگن یہ زانن کی میں کرگونا نیکی چی بہترین اخلاق اور یو زن گناہ گناہ چی اس پرات کنی تا چیز اس ونان یتمزن ایکس انسان سن دل خٹ گان اللہ تعالی دین اس نیکینی پیٹن تعاون کرنو توفیق نیکینی پیٹن دین مدد کرنو توفیق نیکین ہند اجر و ثواب نماز سوتی پران ثواب دن وول چو رب کائنات زکات چوتی دیوان ثواب دن وول چو رب کائنات روزدار چے سری ثواب دن وول چو رب کائنات مگر کی سانی نیکی چھ تم یمن نیکین رب چو فرماوان بسوت ات وار یا جاد اجر دیوا یم چھ کی نیکی مگر کی نیکی چھ تم تمن نیکین چو رب فرماوان بسوت 10 گن کرن عطا رب فرماوان سورہ قصص اندر فرماوان من جاء بالحسنہ یس نیکی ہتا فلہ خیر منھا تمسن خاطر چھ امسن کو بہتر دیوان رب کائنات اور بے سورہ اندر چھ رب فرماوان سورہ انعام فرماوان من جاء بالحسنہ یس نیکی ہتا اللہ تعالی سن اس دربار اندر یس نیکو کار بناو فلہ عشر امثالھا تم چھ 10 گن کرن عطا رب کائنات گویا نیکین تہ چھ پن پن مراتب نیکین تہ چھ پن پن مراتب یم مراتب چھ سمجھن ضرورت اللہ تعالی دین سمجھن توفیق حضرت ابو ثعلبہ رضی اللہ تعالی عنہ کرن بیان دبن قلت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں کر عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اخبرنی بما یحل لی و یحرم علی میں تو میں پٹن کیا چھ حلال تو میں پٹن کیا چھ حرام میں پٹن کیا چھ حلال تو میں پٹن کیا چھ حرام رسول اللہ صلی اللہ علیہ وسلم فسعد النبی صلی اللہ علیہ وسلم وصوب فی النظر ابو ثعلبہ کرن بیان دبن کھڑا گئی پیغمبر کریم علیہ الصلوۃ والسلام یمو گنڈ میں ہیر پٹن بون تام نظر ہیر پٹن بون تام گنڈ نظر یل میں سوال کر حلال کیا چھ تو حرام کیا چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کہ البر ما سکنت الیہ النفس نیکی چی یک پڑن چا پانون دل مطمئن ہے یت پڑن چا پانن دل مطمئن ہے وطمئن الیہ القلب نیکی چی یت مزن چا پانن نفس دل اس مزن اطمینان ہے والاسم ما لم تسکن الیہ النفس گناہ گوتی یت پڑن نفس میں مطمئن ہے ولم یطمئن الیہ القلب بے یت پڑن میں دل کو اطمینان ہے وان افتاک المفتون اگر چیز تات کام مفتی اس نے فتوات دیوان یوس بر چھ سو چھ برائی یوس گناہ چھ سو چھ گنہی اگر گناہ مفتی فتوا دی یہ چھ صحیح مگر تو تہ کر سو گناہ بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تعاون کر تعاون کرن چھ اللہ تعالی سن طریق رب چھ تعاون کر رب چھ مدد کر اور یہ چھ تعاون کوئی رت یہ چھ شہر القران یہ چھ شہر العاتر یہ چھ شہر المرابح یہ چھ شہر الصیام یہ چھ شہر الاستغفار یہ چھ شہر الرحمہ یہ چھ شہر الادق من النيران اگر نہ یت رت اس مزن تے اس تگی نیکی کماوی تل کس رت دی اس رب کائنات یت مزن اس نیکو کار بنو یت مزن اس اصل انسان بنو یت مزن اس اخلاق ول تے کردار ول بنو یت سر چھ مجمس بنائیں رب کائنات اوی چھ تعاون کرن اللہ تعالی سن سنت صحیح حدیث مبارک اس اندر کر بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنن ترمذی کتاب فضائل الجہاد ات اندر فرموک ثلاث ترا شخص چھ تم حق
hakkun ala Allahi aunuhum. Allah Ta'ala şu hak suçitti mantıran şaksın ta'avun kara. Madat kara. Demo mazan şu hak al mujahidu fi sabilillah. Yus Allah Ta'ala seni vakti mazan koşuş karanaş. Mehnet karanaş. Doyum farmok vel mukatab allazi yuridul ada. Su gulam. Yus vesan ayas ki bagasa pannis mölkes nicgasun azad. Triyum farmok vel nakeh. Allazi yuridul afaf. Su nikah karın vol marad. Yus vesan ayas ki nikah karın patan gosme pak daman banavun. Neko kar banavun Hazreti Allah. Jalla şanuhu jalla dikrahu. Emi şaksas ne şu Rab karın madad. Bayan kur Muhammedur Resulullah. Sallallahu aleyhi ve sellem. Goya imsetin şu fikri taran. Taavun şu Müslümanı yetin karın ki. Belki taavun şu askarın Hazreti Allah. Jalla şanuhu. Yatsırsi majmas diyen taavun Rabbi kainat. Yatsırsi majmas karın madad Rabbi kainat. Yemi rengi madad zorurat temin renk karnas Rabbi kainat. Mumin insan yuşu, yuşu taavun karun muminusun sifat. Taavun karun şu muminusun sifat. Ne kiyen pet, burayen petan ne kiyen. Taavun karun şu muminusun sifat. Tikaycı Hazreti Ebu Hureyre farmavan, radiyallahu ta'ala nu sahih Bukhari, kitabul adab. Hazreti Ebu Hureyre farmavan ki Resulullah sallallahu aleyhi ve sellem farmu. Farmuk al muminu, akhul mumin. Al muminu, miratul mumin. Mumin şu mumin az boy. Yıkar ne eni zıhın tizayi. Yuvat nayi ne eni zıhın tiz noksa. Belki agar ye madadgar bani ye ban ems pratkuni mamlas mas madadgar mali aitbar ban es madadgar izzat ki rang ban es madadgar tikaz mu'min chun mu'min sun izzat uchal na khatra tayar gasan mu'min chu mu'min sun izzat bachawa tikaz ems ye kat zehnas mas asan ye chme boy sari musliman yapar tu aivo sari ches nam tamam asar ni chakak sun muhabbat aur asun tegas mu'min chu mu'min ase muhabbat karan buguz azon uthawan hasad azon uthawan ladai jigda azon uthawan intishar te iftiraq te fasad yim azon utola balki mu'min gas mu'min ase asun nekin bad madadgar panman gasu te ittihad o ittifaq san asin teli kar yat jamaat as teli kar yat majmas madad Hazreti Allah jalla shanuhu jalla dikrahu mu'min chu mu'min ase bad asan su sisa pilai diwar yus sir bi sir satan simat rait rel chasa ashwar ya koshish karan ye sir kadhon yim sir maz never magar achu tuta wat asa panu nichin alag gasan rasulullah sallallahu alaihi wasallam farmo farmo mu'min chi yitbadan washabaka baina asabi'ahu mu'min chi yitbadan asa ka kis muawe ye chwar ya wukina sa'ilin war ya mangan wal war ya cha asa manan ki askir to madad ya ta ratas andar chutai rab farmawan quran karan irshad farmawan wa amma sa'ila فلا تنهر يست سائل يو يتن دوت كارون مددگار بنجو وكنس بنجو اكه كس معاون اكه كس بنجو مددگار اور يت پدن تي وني بوزان اسو مين اس عزيز اس نش كي مؤمن يوشو بالخصوص كشيرن مسلمان يمي وادي اون مسلمان اشوار يا طوفان منستان وچمت اقتصادي اعتبار گئے وار يا پت مگر تم باوجود تي چ يت كشير پدن فضل حضرت الله چ ونت دي وان رٹان چھن کے کاروبار بیوٹ دکان بند دفتر تی بند مزور تی بند مگر تم باوجود تی جت میں ربن توفیق بوچس ونت بغرا وان رٹان چھسن کے اتمزن گسو سری مسلمان شکر کرن حضرت اللہ جل شانہ جل ذکرہ وان کوتا اوسی محبت پان وان صحابہ کرام کوتا اس اخ کے سٹن نیکن پڑن تعاون کرا صحیح حدیث مبارک اندر چو صحیح بخاری کتاب النکاح حضرت انس بن مالک کرن بیان رضی اللہ تعالی فرماون امسادن ہجرت کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکہ پٹھ کوت مدینہ مدینہ کے لوکن چس ونا یماسا گئی کیا اس گئی یم گئی انصار یم گئی انصار مہاجرین انت انصارن کت پڑن کو بائی چارہ کئی
عشقہ یوت کردار اس تہ آسا اڑن مزن چھ موجود مزید کرنک برکت رب کائنات حضرت عبدالرحمن ابن عوف چھ یوان رضی اللہ تعالی عنہ یعنی ہجرت کرت ووت مدینہ مدینہ اس مزن چھ اک شخص یمس نام چھ سعد بن ربیع الانصاری رضی اللہ تعالی عنہ یمن دون بائن درمیان کو بائی چارہ قائم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یسونی مدینہ کو روزن وولو سعد امس اس اللہ تعالی عنہ زخاندار نے دسمس کزاز کزاز امس اس زخاندار یلی بائی چارہ قائم گو یوت اوس یہ پنس باسن خیال تھاوان سعد بن ربیع الانصاری رضی اللہ تعالی عنہ کر بیان دمن فعرض علیہ ان یناصف اهله وماله امکر عبدالرحمن ابن عوف پن اہل و عیال تہ پیش مال تہ پیش دوپن چھ بہ کرو یتھ نصف نصف مچھ ز خاندار نی دسمس ربن سو ون یمو دویو مزن کوس چھ ژے ضرورت کم سے کرکھ ژ نکاح بہ دم تمس طلاق یتھی ترین اتن مز بہ تمس طلاق دم تم پتن کر تمس سی نکاح یہ اس بائی چارہ یہ اس من پان ون محبت اور اتھے پٹن مالس مس مال چھ مے یوت نصف مال گو عبدالرحمن ابن عوف اند خاطر کور برکت دعا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بارک اللہ لك ولك في اهلك ومالك ومالك الله تعالى کرنے چوری اس اہل و عیال اس کے بعد اس کے بعد چوری اس مال اس کے بعد برکت حضرت اللہ نیکن پر کرو یہ جو تعاون کر مکرے بخیر بن جو بن جو کنجوس بن جو نا اشاری کی مدد بار بہت شامل تو انسان انشاءاللہ یہ یوٹ مدد کرا پنن مسلمان بھائی جو مدد کرا پنس مسلمان بھائی سنگ جو خیال تھاوان ہمسائے سنگ جو نظر تراوان یہی چی تقوی یہی چی نیکی یت نیکی تے تقوی اس پر اجر دی چا حضرت اللہ جل شانہ جل ذکرہ تعاون کرن چھو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سن صفت تعاون کر پیغمبر کریم علیہ الصلوۃ والسلام اما کت پٹ کر تعاون تعاون کر پیغمبر کریم علیہ الصلوۃ والسلام یم جنگ احزاب گو بچ دین بوزناوان تو چھ دین بوزا یہ مسجد یس یت بہدین صاحب نس اندر تعمیر گمز چھ یا تمنی خبر یمو یہ مسجد تعمیر کر سٹیج چھ مے بنائت تہ تہ چھ بنائت فرشان چھ ترائت ممبر چھ کھڑا مولوی صاحب آو سہ چھ پران لوک چھ بوزا مگر سوال چھ محنت یمو کر تمن کوتا اجر دی حضرت اللہ جل شانہ جل ذکر تمن کوتا اجر آس جنگ احزاب اس مزن چھ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینہ اس مجز گو جنگ احزاب اس مزن چھ حضرت براء ابن عازب کرن بیان رضی اللہ تعالی عنہ تبن رایت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوم الاحزاب ينقل التراب موچ جنگ احزاب اس مزن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوس مس ڈالان پنن دسی مبارک قائد لیڈر امام رہبر رہنما سدا چتیاف برا بن عاجب کرن بیان دبن ینقل التراب پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم اس یہ میچ جنگ احزاب اس مزن پانے دستی مبارک ڈالا حضرت برا کرن بیان رضی اللہ دبن وقت وارا تراب بیاد بطنی دبن ایمی میچ ہز گرد اس ایمی میچ ہز گرد اس جسم مبارک اس تلجمس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ چھ محنت میں کرن کے میں کس تکلیفہ بوت منستام دین واتناون اس مزن تو میں احساس تہ کس تکلیف ووتو ونستام دین بوزنس مزن یا واتناونس مز باقین تام کہ تہ گچھو دینک احساس دینک احساس گو صحابہ کرامن رضوان اللہ علیہم اجمعین دپن یم ساتن میں گرد وچھ جس میں اطہرس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور تم ایس یم الفاظ فرماوان وچھو توحید کیا گو تم ایس یم الفاظ فرماوان جنگ عذاب اس مز تم ایس فرماوان لولا انت مہتدینا اے اللہ اگر نہ تو ایسو اس کت گچھا ہدایت اگر نہ تو ایسو اس کت گچھا ہدایت اور ان پتہ فرمایا ولا تصدقنا اس کت کرو صدق خیرات ولا صلینا اس کت پڑھو نماز ولا سمنا اس کت بھی امور روز دار فانزل سکینه علینا اے اللہ اس جنگ عذاب اس مس اس یت عذاب کس میدان اس مس اس پڑھن کر سکون تاری اس پڑھن کر اطمینان تاری اس پڑھن کر امن تاری اس کر
امن سکون تو شانتی آتا دعا کرن وول چھ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وثبت وثبت الاقدام الا قینا اور بہتر زی ثابت قدم یم ساتن اس دشمنن سے مقابل کرو یم ساتن اس دشمنن سے مقابل کرو اس سے ثابت قدم اور ام پتن فرمن ان الا قد بغوا علینا اے اللہ یم اس برونڈ گزرے تم بنے سرکش تمو کر روگر دانی تم بنے نافرمان مگر و اذا ارادو فتنتن ابینا جلتی تمو فتنک اراد کر اس کر تس مقابلہ اس کر تس انکار یلی نیکین بڑن تعاون اس کرا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مومن سن صفت گچی من باب اولا مومن گچا سن اکی کس معاون مومن گچا سن اکی کس مددگار یہی معاون بنی یہ چن مرد سی یوز کی تعاون کرن چ خاندار نیت تعاون کرن چ خاندار نیت یہ سن گرواجن آسی سوچ گس معاون آسن سوچ گس مددگار آسن یت بوٹن معاونت کر حضرت خدیجت الکبرہ رضی اللہ تعالیٰ عنہ تمو کر مدد حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمو کر مدد تکیز تعاون چ پرت اکم چن اللہ تعالیٰ ضائع کران اگر تو بیس مسلمان تعاون کریو یہ چھو موجود اگر تو کنچ فقیر تعاون کریو یہ چھو موجود مسجد کریو مدد یہ چھو موجود ادارن کریو مدد یہ چھو موجود تکیز خدیجہ فرماون یہ عمل چن ضائع کران پروردگار یہ گوڈنچ وہی نازل گئی کت گئی کتاس گار سوار کن گار ہرا گار ہراس مزن گئی گوڈنچ وہی نازل اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم يعلم یم ساتن پانچ آیت نازل گئی گار ہراس مز رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو خوف تمن آو اور کی مبارک تم چھ گار مزن نبر نیرت پن گھر نمن تشریف گرس مزن چھ تم ساتن گرواجن حضرت خدیجت القبرا رضی اللہ تعالیٰ عنہ خدیجہ اس فرموک زملونی صحیح بخاری کتاب عدل وحی فرموک زملونی زملونی اے خدیجہ متراو صادر متراو صادر خاندار نکر خاندار اس ام ساتن مدد خاندار نکر خاندار اس مدد مدد چھن یوا مال کی یوتن ذریعے کرنے کی مدد چھ الفاظو ذریعے تے گسا مدد چھ الفاظو ذریعے تے گسا کن ساتن چھ سن علماء کرام آسان بعض اوقات مزن کنی پریشینی مز مبتلا یس وقت وکنس پریشینی تج کن ساتن چھ آسان سن علماء یم استاد آسان پریشینی مز مبتلا یپر چھ سون دوست یوان سون رفیق یوان یہ چھ امس دپان یہ چھ امس دلا دیوان تاز مولی صاحب بامرن چھ ضرورت یہ چھ تعاون یہ چھ امس دپان پروائی ناز چھن یہ چھ تعاون یہ چھ امس احساس کم تری ہن شکار دیوان گسن حضرت خدیجت الکبرہ رضی اللہ تعالیٰ عنہ ام ساتن صادر چھ بچھاوان ام پتن چھ خدیجہ فرماون رضی اللہ تعالیٰ عنہ کاللہ ہرگز نہ یا رسول اللہ واللہ ما یخزیک اللہ ابدا تو ای ترائیون زہن تی پتر حضرت اللہ یہ چھ معاون گرواج یہ چھ بہترین گرواج انکا لتصل الرحم تو یہ چھ رشتہ واٹن ول یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتحمل الکل تو بے سن بوجھ پنن شان مبارکت پہ تلن ول وتقسم المعدوم تو یہ وپرن خاطر کماون ول یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو کٹ کرو تو کٹ کرو ضایا تو کٹ ترو پتر حضرت اللہ جل شانہ جل ذکرہ اوے کیا چھ تاریخ گوا دبن خدیجہ سیتن و سجاد پہ محبت کران محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ تہ چھن کشیر من کشیر من اگر اس نیکن پر تعاون وچھو نا یہ تہ گچھا گرواجن آسن بیس گرواجن سیتن معاون ام گت من گچھے تعاون آسن اکی کس اگر مرد دب کی بکر بیاخ نکا دو منٹ کے لیے اگر مرد دب بکر بیاخ نکا یوس امس گونیش گرواجن آسے سگس بی دوی می گرواجن بنن تعاون کرن واجن سچس نیکی مگر یہ ماچو سو ماحول کیاج دچو فطرتن حضرت عائشہ است اس مزما شرارت حضرت عائشہ است اس مزما شرارت کھسا حضرت عائشہ است اس مزد اپان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو چو خالی ونا خدیجہ رضی اللہ تعالی عنہ دوہا بنیو بڑ موجا کائی بزرگ خاتون آئی در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم
یُتھ نظر پیٚیہِ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم أمِس خاتوٗن پٮ۪ٹھ، یہِ چھُ پکار. بیان کرن واجن چھِ حضرت عایشہ صدیقہ رضی اللہ تعالیٰ. ییٚلہِ بٔڑ موج نزدیٖک وٲژ، بُزرگ موج نزدیٖک وٲژ، وۄنۍ چھُ رِدایہِ مُبارک یتھ پٮ۪ٹھ نار چھُ حرام، رِدایہِ مُبارک وٲج بۄن پنٕنہِ جسمہِ اطہر پٮ۪ٹھ محمدُر رسول اللہ صلی اللہ علیہ وسلم. یِمو ترٲو یہِ زٔمیٖنس پٮ۪ٹھ پنُن رِدا، پنٕنۍ ژادر. یتھ ژادرِ کوٗتاہ، سُہ چھُ برکت واجِن ژادر، تِکیازِ پیغمبر کریم علیہ الصلوۃ والسلام سُنٛد پرٛٮ۪تھ اکھ چیٖز چھُ بابر. وۄنۍ ییٚمہِ ساتہٕ رِدایہِ مُبارک یِمو بۄن وٲج، یِمو بِچھو یہِ زٔمیٖنس پٮ۪ٹھ، أمِس خاتوٗن ووٚنُکھ ژٕ تھاو میانہِ رِداہس پٮ۪ٹھ تشریٖف، میٲنِس رِداہس پٮ۪ٹھ تھاو تشریٖف. دَپان سۭتی بیٖٹھ پَنٕنِسٕے رِداہس پٮ۪ٹھ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. وٕچھن واجِن چھِ حضرت عایشہ صدیٖقہ رضی اللہ تعالیٰ. حضرت عایشہ فرماوان رضی اللہ عنہا، دوٚپُن بہٕ چھُس یِمن دۄنونی وٕچھان، مگر مےٚ ترٲو پَنٕنِس خانٛدارَس کُن نظر پیغمبر کریم علیہ الصلوۃ والسلامن، مےٚ وٕچھ یِم بعض اوقاتن منٛز تبسم فرماوان، بعض اوقاتن منٛز ٲسۍ تِم چشمانہِ مُبارکو اُشاران. ییٚلہِ پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم حضرت عایشہ نزدیٖک گٔے، حضرت عایشہ کوٚر عرض، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، دوٚپنس تد ہیٚکو مرہ وَتَبْكِي مَرَّة، تُہۍ چھُو بعض اوقاتن منٛز تبسُم فرماوان، بعض اوقاتن منٛز چھُو وَدان، وجہ کیاہ؟ بیٚیہِ کیازِ وٲجوٗ تۄہہِ پَنٕنۍ رِدایہِ مُبارک؟ دوٚپنس عایشہ، خبر چھےٚ یہِ کۄس خاتوٗن چھِ، خبر چھےٚ یہِ کۄس خاتوٗن چھِ؟ دوٚپنس کۄس حظ، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم؟ دوٚپنس یہِ خاتوٗن گٔے حضرت خدیجہس ویس، یہِ خاتوٗن گٔے حضرت خدیجہس ویس. یہِ گوٚو ویسہِ مقام، یہِ گوٚو ویسہِ تعاوُن کہِ تٔمۍ وٲج پَنٕنۍ رِدایہِ مُبارک پَتھر، ترٛٲو خدیجہ سٕنٛدۍ ویسہِ. خدیجہ سۭتۍ کوٗتاہ محبت آسہِ ہا، خدیجہ سۭتۍ کوٗتاہ تعاوُن آسہِ ہا. حضرت عایشہ رضی اللہ تعالیٰ عنہا، حضرت عایشہ چھِ دَپان، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تُہۍ چھُو بار بار وَنان خدیجہ، تُہۍ چھُو بار بار وَنان خدیجہ، بیٚیہِ چھُنہ تٔمِس وَرٲے کٕہٕنۍ؟ حضرت عایشہ سۭتۍ تہِ ٲسۍ محبتٕے کَران محمد رسول اللہ. یہِ چھُ فِطرتَن، زٕ خانٛدارنہِ ییٚمِس آسان، یِمن چھُنہٕ پانہٕ ؤنۍ تال میل آسان، یِمن پَزِ اکھ أکِس تعاوُن کَرُن، یہِ چھَس نیکی. یِمن پَزِ اکھ أکِس تعاوُن کَرُن، اگر کٲنٛسہِ زٕ گَرٕ واجنہِ چھِ، اگر کٲنٛسہِ زٕ ترٛےٚ گَرٕ واجنہِ چھِ، یِمن پَزِ اکھ أکِس تعاوُن کَرُن. یُس طریٖقہٕ دیُتمُت اُمَتَس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ دِیِن تمام مُسلمانن عمل کَرنُک توفیٖق. وۄنۍ چھُ سوال، ظٲلمَس کَروا مَدد کِنہٕ مظلوٗمَس کَرو مَدد؟ حضرتِ انس فرماوان رضی اللہ تعالیٰ عنہ، فرماوان ظٲلمَس تہِ ٲسۍزیو مَدد کران تہٕ مظلوٗمَس تہِ ٲسۍزیو مَدد کران. انصر اخاک ظالمن او مظلوٗما، چاہے ظٲلِم آسہِ یا مظلوٗم آسہِ. مظلوٗمَس گوٚو مَدد یی کہِ ظُلمہٕ نِش بَچاوُن، مظلوٗمَس گوٚو مَدد یی ظُلمہٕ نِش بَچاوُن، ظٲلِمَس گوٚو مَدد یی ظُلم کَرنہٕ نِش رُکاوُن، ظُلم کَرنہٕ نِش رُکاوُن. اَوَے فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمو نیکی پٮ۪ٹھ تعاوُن کَرُن چھِ بہتری. یُس ظٲلِم آسہِ سُہ آسُن رُکاوان ظُلم کَرنہٕ نِش. اللہ تعالیٰ دِیِن سارنٕے عمل کَرنُک توفیٖق. اگر کانٛہہ شخص یَتھ مسجِد منٛز یِوان آسہِ، کَنٹِنیوٗ آسہِ نِماز پَران، عطا بن ابی رباح کَران بیان، یہِ چھُ احیاء علوم الدیٖنَس اَندَر، سُہ چھُ فرماوان، اگر کانٛہہ شخص تۄہہِ مسجِد منٛز آسان اوس، پَتہٕ یی نہٕ سُہ مسجِد منٛز کینٛہہ ترٛٮ۪ن دۄہَن، کٔژَن دۄہَن؟ ترٛٮ۪ن دۄہَن. تٔمِس مُتعلِق گژھِ معلوٗم کَرُن، خٲرٕے چھُ سا، بٮ۪مار ما چھُ؟ اگر بٮ۪مار اوس تیٚلہِ کیٛاہ کَرو؟ تیٚلہِ کیٛاہ حظ کَرو؟ یہِ چھُس نیکٮ۪ن پٮ۪ٹھ تعاوُن. اگر بٮ۪مار اوس تیٚلہِ کَروس نیک، تیٚلہِ کَروس بٮ۪مار کُرس، تیٚلہِ کَروس سُہ عیادت. اگر سُہ کُنہِ کامہِ منٛز مصروٗف اوس تیٚلہِ کَروس مَدد، اگر کُنہِ کامہِ منٛز مصروٗف اوس تیٚلہِ کَروس مَدد، اور اگر تٔمِس مَشرف گوٚمُت اوس أسۍ پاووس یاد. یہِ چھُس نیکٮ۪ن پٮ۪ٹھ تعاوُن. ییٚتہِ کٔمِس سۭتۍ چھِ فِکِر، یی کانٛہہ یا مَتہٕ یی کانٛہہ، ییٚتہِ چھِ سٲری آسان پانَس پانَس. وۄنۍ چھُ آز کَل دَپان کہِ سوشَل ڈِسٹَنٕس تھٲیِو، ماسٕک تھٲیِو لَگٲیِتھ، احتِیٲتی تَدابیٖرَن پٮ۪ٹھ چھِ عمل کَرٕنۍ ضروٗری، احتِیٲتی تَدابیٖرَن پٮ۪ٹھ چھِ عمل کَرٕنۍ ضروٗری. یہِ مُلاقات نٮ۪ماز پَتہٕ اَمہِ سۭتۍ چھُ تعاوُن کَرنُک سُہ ہِرس بَڑان. سانٮ۪ن اَصلافن، سانٮ۪ن بُزرگن اوس اکھ طٔریٖقہ، یِتھُے تِم اِمام صٲب پَتہٕ ٲسۍ نہ سلام پھیران، یُس دٔچھِنۍ کِنۍ آسہِ ہے آسان تٔمِس سۭتۍ تہِ ٲسۍ تِم مُسافا کران، یُس کھووُر کِنۍ اوس آسان تٔمِس سۭتۍ تہِ ٲسۍ تِم مُسافا کران، اَتھواس خٲر پَتھ. یہِ عادت چھُ وُنہِ تہِ مدیٖنَس منٛز موٗجوٗد، مدیٖنَس منٛز چھُ وُنہِ تہِ یہِ عادت موٗجوٗد. مسجِد نبویَس منٛز پھِرِو تُہۍ سلام، سُہ کَمہِ مُلکُک تہِ آسہِ، اگرے تَتیُک روزن وول آسہِ سُہ کَرِ ضروٗر سلام. السلام
علیکم ورحمۃ اللہ، السلام علیکم ورحمۃ اللہ، چونکہ کٲشر سی سلام فکری تری تمہ ضرور، اگر نہ باقی طرز فکری سلام تمہ دوری تر فکر دپان سلام یہ پہ باقی سوری عربی یہ تھی ات معاملس مزید انسان وچان شخص اخ آو مسجد نبیس مز ام کور نماز برو دعا ام کور نماز برو دعا اے اللہ مے کر نز ابو ہریرا ست ملاقات بہ بوز تمس نش حدیث اخ تک سو زیادہ پہم حدیث بوزان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ شخص کر بیان دپان مے مکلو نماز نماز پڑھ پھر مے سلام سلام پھرتی اس مے دچن کن اس مے کر امس سلام مے کر امس سلام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ کھوور کن اس مے کر سلام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ دچنس طرف یہ ونان مے حض کرے ربس کن دعا کہ بہ کرہ ابو ہریرا ست ملاقات تی مہ زنو تہ مہ خبر کہ ابو ہریرا کت سمکھ بہ بوزہ تمس نش کیسا تک سہ زیادہ پہم پتہ پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم دپنس شخصا ٹھیک ابو ہریرا ست ملاقات کر دس آ دس ابو ہریرا گوس بہ ابو ہریرا گوس بہ گوس ابو ہریرا دس تیل مے بوزن تو حدیث مبارک یت ثے بوزمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہرس آسا مسلمانن اکس تعاون کرنس اکس مدد کرنس پہ مسلمان آسان ہرس یہ کہ یم کرن اکس مدد اللہ تعالیٰ دین اس اتھے پہ مدد کرن توفیق رب دین تہ مدد کرن توفیق اتھے پہ اللہ تعالیٰ کر تمس شخص معاف اللہ تعالیٰ تعاون کرن سی معاف تران تاز ابو ہریرا فرماؤن صحیح بخاری کتاب البیو فرماؤن کان تاجر یدائن الناس تاجر اخ اس سہ لوکن دان قرض سہ لوکن دان پونس پونس اگر کھانا قرض دی تمس کیا قرضس کرن کھون کہ نکوال کیا کرن نکوال مگر اس یہ تاجر اس فاذا را معسرا اگر یہ امس قرض نن والس وچان یا تنگ دست شاید نہ ہیکن یہ قرض نک والت یہ پنن سیلز مینن ونان پنن یارن اس یہ ونان فرمو تجاوزو عنہ اس ام قرض اس نش نیو یہ کرجوس معاف یہ قرض اس ام اس نش نیو یہ کرجوس معاف لعل اللہ ان یتجاوز عنا شاید کہ امس قرض معاف کرن سیتن کر سن گناہ معاف حضرت اللہ جل شان یہ چا قرضدار قرض کرا معاف قرض معاف کرن سیتن چھ جنت میلان قرض معاف کرن سیتن چھ جنت تہ دیوان رب کائنات قرض معاف کرن سیتن چھ نعمت دیوان رب کائنات مگر یہ اگر کان شخص کان شخص حاجت چھ کڑان تمس سہ دیوان رت کی خطر رپیس دہ ساس تمس پتہ تھوان یہ لکھت کہ یتھی مے رت مکلائی ٹھ پونس والک نکھ کوتا دکھ اٹھے ساس کن بہ ساس کوت بہ ساس یہ گو تجارت کی اور یہ صحیح طریقہ تجارت کی اگر قرض دکھ قرض دکھ تو چھک امس حاجت کڑان تو چھک امس مدد کران تو چھک نیکن پہ تعاون کران مگر ات اجس نہ علاو پت منگان ات اجس نہ علاو منگان واریہ لوگ تم یمن اندر یہ خصلت آس یمن اندر یہ عادت آس تمن پچ اللہ تعالیٰ سندس دربار اندر یون توب کرن اللہ تعالیٰ لبن تم تواب الرحیم اتھے پہ مسلمان تقوا ومن یتق اللہ یجعل له مخرجا یہ شہر التقوا رمضان چی پرہیزگاری ہند رت بنائن یت جماعت پرہیزگار رب کائنات ون اجتماع اتان اکس اجتماع مزان بوزان دین ون آئی نوہٹ اکس علاقہ مزان بوزان دین مگر بوڑ بار چیز سہ گو عمل ضرورت کرو عمل ان شاء اللہ اکس بنو تعاون کرن ول اکس بنو مدد کرن ول صحابہ کرام کور مدد محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلمانوں کور مدد قائدین مقتدیوں کور مدد امامس امامن کور مدد ادارس یل ساری اکس تعاون کرن ول بنو تیلی گسو کامیاب تیلی گسو یت آیتس مز داخل وتعاونوا علی البر والتقوا یم سات تم تی بازار گچ یل تی بازار گسان چھو تو چھو دعا پران پران چھو اس بازار گسن وچ دعا پران کہین صبح یم سات کاندرس نش گسان چھو چوٹ انی صبح یس کاندرس نش چوٹ انی چھ گسان کس شخص چھ گھر نیر دعا پران یہ کماؤن کرت مے ون اتان یہ شہر المرابا یہ زین کرت زین کوتا آسان نم خطر گاڑی کھسن نم خطر پونس بھر نم خطر ٹکٹ کڑ نم خطر جہاز کڑ اگر نیکی کماؤن تتھے پوٹن پخ یت پہ بیان کوری محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموت کہ یہ شخص بازار گس بازرس مزن داخل گھن برو دعا پران
لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير يشخص يدوابر وهو حي لا يموت بيده الخير وهو على كل شيء قدير سنن ترمذي كتاب الدعوات فرمو رسول الله صلى الله عليه وسلم امچ لچھن مزن نیکی بڑا ما رب کائنات لچھن مزن چس گناہ معاف کر رب کائنات لچھن مزن چس درجات بلند کر رب کائنات من کروا نیکن پر تعاون کن اگر چ بازار گا سن چس پر یہ دعا کس محنتی لگ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ له الملك وله الحمد يحيي ويميت وهو حي لا يموت بيده الخير وهو على كل شيء قدير الله چن مزن کما وک نیکی گناہ چنا گمت اتر چنا گمت خطا چنا اس کہن رتن مزن گئی کوتو ہی کہن رتن مزن گو گناہ کہن رتن مزن گو اپوس کہن رتن مزن گو بگاڑ کہن رتن مزن گو ظلم کہن رتن مزن گو فسق و فجور آج دوتے ربن موقع یا اللہ تعالی سن اس دربار اس اندر معاف کری حضرت اللہ جل شان تکیاز شی کماو نکرت یچ زن نکرت یوس مریض اس عیادت کر یوس تعاون بیمار اس عیادت کرنس پڑن چ اجر جما رب کائنات فرماون حضرت علی رضی اللہ عنہ سنن ترمذی کتاب الجنائز فرماون یم شخصن کنس شخص صبح عیادت کر یم شخصن کنس شخص صبح بیمار اس کر عیادت تمش 77 فرشتہ اسا کرن دعا یوس شام اس کنس بیمار اس خبر گو رات اس اسا 77 فرشتہ کرن دعا مچنا دعان ضرور مچنا دعان ضرور یل فرشتہ دعا کرے قبول گسا کن رات گس قبول گسا کن رات گس یل فرشتن دعا قبول کر رب کائنات تلی چس بہ سرفراز تلی چس بہ کامیاب و کامران او چ مسلمان ضرورت وقت اس مزن کہ یم کرن نیکن پڑن تعاون یستعاون پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم کور یستعاون صحابہ کرام کور یستعاون تابعین کور یستعاون اتباع التابعین کور دین یت سرچ جماعت اکر کس تعاون کرنو توفیق وان چی یہ خرچاون کرت خرچے با خرچے باز مسجد چی الحمدللہ یہ شو علی شان مسجد بہا الدین یہ زن مسجد چی یہ شو ماشاءاللہ معروف مسجد یہ میں چھنے تعارف ضرورت کے یہ علاق چی رود مت ہمیش تعاون ہی کران یہ علاق چی رود مت ہمیش تعاون ہی کران مگر تعاون کرنے سے تین زینیو تو یہ ہریو نا اتے جو تو یاد ہے اگر کان شخص تعاون کرے یہ چھو زینان یہ چھو حاران کے اگر کان شخص تعاون کرن وول بن یہ بنیاو زینن وول ہارن وول بنیاو نا تاشا بوزمت ناو الکلیت السلفی علی البنات بوزمت چاز الکلیت السلفی علی البنات چھو بیمنیس اندر وکینس موجود تات چھو زمین ترومت ایک صاحبن ترکنال تو سخت مرن یہ شاید نیکن پر تعاون کنن ترکنال تو سخت مرن یم شخصن زمین ترو تمس اس اولادی تمس اس اولاد اللہ تعالیٰ کرن بے اولادن اولاد صالح عطا نیک اولاد کرن کاتا تمس شخص اس نے کہن کہ اولاد پانس سچ سن صدر صاحب اس کرن ناد دبن بوچس وسان کہ بت کما اخرت دنیا وشون کافی وان چس بو دبان بو گوس اخرت مز گسن کامیاب دبن سوان کیا چ حکم دبن زمین گو یہ ترکنال تو سات سو چیز کر جس قائم کہ قیامت کے دو گس میں رب وانن تم سوسنا عبدالرحمن قیامت کے دو گس میں رب وانن اے عبدالرحمن سو چکوتا آیال چی پانس پات کن تروم یوس آیال برابر تھلانی وقت پر تھلانی وقت استام الکلیا بنات از مدن تعلیم رود پران تمن تمام پرن والن ان ثواب چی چینس حق اسم جوان حضرت اللہ یہ شا کامیاب کے ناکام یہ کامیاب ترین انصاف اتنے پڑھن چھ پلوے میں سندر تک تعاون کرن ول بانڈی پورا سندر تک تعاون کرن ول اکھ کس کریو مالی تعاون وکنا چھ وقت ضرورت وکنا چھ وقت تے کرن تقاض یہ چھ حضرت عثمان غنی سری پر رضی اللہ تعالی جنت چھ بشارت چھ دہن صحابن کسن اس میں کن تجو دھیان جنت چھ بشارت چھ دہن صحابن مگر
مگر تمو دہو مزا اکوئی یمس دو لٹن دس جنتچ بشارت دنیا مز محمد رسول سہ کس حضرت عثمان غنی ذنورین رضی اللہ تعالیٰ عثمان غنی دس بشارت اک لٹن پیغمبر کریم صلی اللہ دم لٹ فرمو تہ مزا کس اس یم مسجد خاطر زمین ٹکر مل ہے اس یم مسجد خاطر زمین ٹکر مل ہے تاز مسجد مزا جائی تنگی صحابہ کرام امس زمین ٹکر بدل دیس جنت رب کائنات عثمان غنی گو کھڑا دپس بہت ہم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلمانوں تعاون کر یہ نیک اگر ٹھ قرآن مجید پہ تعاون کرک سہ نیک اگر ٹھ قرآن مجید پرنس مز تعاون کرک سہ نیک پن بچہ اگر پرنوک سہ نیک پن بھائی تو بین اگر پرنوک سہ نیک آج نیکی کران قیام اللیل کران تراوی چھو پران تراوی چھ سری مسلمان پران تراوی کیا اجر چھ ترز مے ون تراوی کس اجر شباش اجر چھنا پئی تو اگر تراوی چھو پران تو چھنا اجر معلوم اسی اجر چھ معلوم اچھو اجر معلوم فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو من قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه یم قیام کو رمضان اندر ایمانداری سان تاج غیر مسلم چھ تراوی پران ام خاطر کیا چھ ضرورت ایمان ام خاطر چھ ضرورت اسلام و احتسابا یہ چھ محاسبہ کران صبح سحر کھن وز ونان ربس پروردگارا مے کیوم سحر بس پنس پانس کر احتساب واد چھ سن کر آج رکا بہ پن پان بڑھو نش آج رکا بہ پن پان ابز نش آج رکا بہ پن پان غلط نش یہ احتساب یہ احتساب نبی صلی اللہ علیہ وسلم فرمو غفر له ما تقدم من ذنب اللہ تعالیٰ چھ تم سن تمام پتمن گناہ کران مغفرت تلس اخ نفر وتن یت مسجد مد تھود اس یہ دپ کہ مے نچن کہیں غلطی اخ نفر گھن کھڑا اس یہ ون کہ مے نچن کہیں کوتاہی پتمس ورس مز بنس یمس تھی مولوی صاحب ونان چھ ونا بنس کہ میان خطر کورت دعا بنس میان خطر کورت دعا ساری کہ نت کان کوتاہی چھ گم مگر قیامس مز تھی اجر تہ دیوان حضرت اللہ گناہن چھ بخشائش مگر قیام گھ آ قیام قیام گھ قیام یہ گھن ٹرین آن سپیڈ واجن قیام آن کی یہ زیادہ بہت رات تہ خطبس مزن ونان یہ زیادہ افراد تم مساجد تم تم دپان نظ ہے اسہ قرآن مکل تھی قرآن مکل گو کیا یت قرآنس مزن الف تل فکری سہ قرآن مکل کیا گو مسلمان قرآنس پہ تدبر کر تفکر کر اگر ٹھ قرآن ستن تعاون کرک سہ چیزوں ذریعہ کر یہ مسلمان پڑھان سورہ فاتحہ اکسی شاہ سات آیت سورہ فاتحہ مز مولوی صاحب پڑھان اکسی شاہ مز یم مولوی صاحب اکسی شاہ مز سورہ فاتحہ پور سیا مقتدی پڑھنے سن آمین کرنا اور یم سات ون سہ قرآن پڑھان قرآن سہ پڑھان تب سپیڈ مز اللہ تعالیٰ دین نجات نور جی تو نائیو جی تیزہ سپیڈ مے بار بار ووت تہ قرآن سہ کرو مذاق قرآن سہ کرو مذاق قرآن ونان پانے مے کت پڑھن پر ورتل القرآن ترتیلا ام سی مولوی صاحب ونزو پگہ اس تیز چھ نماز پڑھنا مجھے قرآن ختم کرنا ہے تیس دن میں مجھے قرآن دور کر مکمل قرآن دور گیا مکمل ٹھیک چھ فکری تران سہ پران کیا چھ حضرت امیر المومنین فاروق اعظم کرن بیان رضی اللہ تعالیٰ فرماؤن کنا نحفظ عشر آیات من القرآن فلا ننتقل حتی نعمل بهن فاروق اعظم کرن بیان دپان اس دہ آیت کرن یاد اس تیتس کالس بروٹ پکنی یتس کالس دہن آیتن پہ عمل کرو چلے فکری طوری نہیں کہ کیا چھ پڑھان یہ وچو تھی ہرمین نماز ہرمین نماز تھی ٹی وی پہ وچان تھی بعض اوقات مز وچان امام صاحب ودان وچان چھ بعض اوقات مز تھی وچان مقتدی تہ ودان وچان چھ یم کیاز ودان تاز امام پائی بہ کیا چھس پڑھان امام پائی بہ کیا چھس پڑھان مقتدی پائی بہ کیا چھس بوزان توے چھ ودن یوان توے چھ ودن یوان رسول اللہ صلی اللہ علیہ وسلم گو موئی مبارک سفید تمو فرمو نا کہ بہ گوس بزرگ مے گئی وہ زیادہ فرمو سورہ ہود اسس پران مس گو سفید سورہ مرسلات اسس پران مس گو سفید سورہ اما یتسالون اسس پران مس گو میں سفید سورہ انشقاق اسس پران مس گو میں سفید مے گئی موئی مبارک سفید بزرگ چوس نہ بہ یوس فکر یوس تدبر قران مجید اس
پہ اگر قرآن سے تعاون کرن چھ یہ نیک مگر سمجھی چھ میں یوان ایم سی مولوی صاحب ونیو تھی پگہ ناؤ کیا چھ پانچن منٹن مز کرنا یہ تعارف یوان پانچن منٹن مز پن ناؤ پانچن منٹن مز مول سن ناؤ پانچن منٹن مز ون بک روزان مگر پندہ منٹن مز سوری رکعت یہ سوری تراوی مکلان پندہ منٹن مز ات معاملس مز اگر نماز مختصری پریو رکو کریو برابر قیام کریو برابر خشوع خضوع تھیو برابر اللہ تعالیٰ جی ان شاء اللہ عمل کرنک توفیق بیو قرآن پہ تھوڑا تدبر کران یہ تعاون علی البر والتقوی یہ میں امام صبح گزارش اس امام صبح امام صبح پہ موقع دن پان تج سمجھنے کوشش کریں بی پس موقع دن مقتدی گھن سمجھ یوت بشارت آت ودن یوت بشارت آت ودن تت انسان خوش گھن کہ مسلمان اللہ تعالیٰ دیوان بشارت مگر یہ کشر ودان تمے سات بشارت یل جہنم تذکر آسان تم سات ودانی تک فکری تران یمس شخص یہ آیت فکری تر یمس شخص یہ آیت فکری تر یوم ینفخو فی الصور فتأتون افواجا وفتحت السماء فکانت ابوابا وسیرت الجبال فکانت سرابا ان جہنم کانت مرصادا للطاغین مآبا لابثین فیها احقابا لا یذوقون فیها بردا ولا شرابا یمس مقتدی یمس امام یہ آیت فکری تر جہنمی ون قیامت کی دو ربس ربا تھوڑا تھا ٹھنڈ تھوڑا کر ٹھنڈی آتا میں تریش لج بس تریش تریش کر میں دت تریش رب فرمائس لا یذوقون فیها بردا ولا شرابا الا حمیما وغساقا پیپ تو پاک چانا جہنمس مز رب کائنات یمس مقتدی سے آیت فکری تر سہ کر پگہ غلط سہ ون اپز تاز سان نماز سون تعاون سانی نیکی چھن تس آسان کی توے کریو کوشش قیام کرنک سو یت مز تھی اخ اکس تعاون کریو امامس چھ تعاون کرن مقتدی سیت مقتدی کر تعاون امامس سیت تاکہ اس تہ دی یمن بابرکت ایامن مز اجر رب کائنات ربس کن کرو سری اس دعا اللہ تعالیٰ کرن مسلمانن کامیاب وکنا چھ افطارک وقت چھ نزدیک حظ افطارک وقت چھ نزدیک اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کہ ترین شخصن دعا چھ رد گسان تات مز چھ اخ دعوت الصائم یس روزدار آس جل تمس افطار کرن آس دعا چھ رد گسان منگوا منگوا دعا ان شاء اللہ سری منگن پن پن حساب تہ دعا یم تمس حاجات آسن تم تنگ رب کائنات ام پتن چھ بیت خطابات شاید تو بوجھو سہ ان شاء اللہ البتہ دعا کرو دعا کرت نیرو اس مسجد شریف مز ربس منگو پروردگار یم بیمار چھ یت مجمس مز رب تمن بخش شفا پروردگار یم بیمار چھ تمن بخش شفا رب یت جماعت مز بیمار تمن شفا بچن مز چھ بیمار رب تمن کر شفا رب ہسپتال مز چھ بیمار تمن شفا پروردگار اس یت مجمس مز بیمار تمن شفا اس یت علاقس مز بیمار تمس تہ شفا اے اللہ یم وبہن ونکس پور عالمس نال وولمت ربا کشیر مز تہ نال وولمت ات وبہس مز سن بائی تہ گرفتار ات وبہس مز گئی سن بائی تہ ملوث سن مال ماج گئی ملوث بن بائی چھ ملوث ربا تمن تمام بیمارن بخش شفا سوری یم بیمار تمن شفا ہڈونس مز بیمار تمن شفا یت یت ہسپتال یم بیمار تمن سارے شفا ربا یت مجمس مز آئی احتیاط ضرورت مگر واریا افراد نظر گسان یمن چھ ماسک لگت کی ممکن چھ یمن آس توقل بہتر گو احتیاط ماسک گھس تاون آز کل لگت تھوڑا گھس دوری تاون یہ رب سندی منش یہ رب سندی طریقہ یہ تمس وزیر کا تمس مشور دن وول کا مگر ربا یہ ون یت مجمس مز روز یم تھک صحیح سالم ربا یمن کر حفاظت ربا یم تھک ام دادی نش محفوظ یہند اہل و عیال تھون محفوظ ربا یم یم دنیا چی درامت تمن سارنی کر مغفرت ربا کل متان محمد کر مغفرت ربا میں تو حاضر ارواحن کر مغفرت سان مال ماجن رشتہ دار کر ہمسان کر مغفرت پروردگار مے اس پن اخ بہس تمس ون یہ میں بحثیت والد بحثیت والد اس میں سہ دنیا درامت تمس نکاح گومت یت بہو دینس اندر تمس ونکس زچی اللہ تعالیٰ تھس تمہن دون بچن تہ سلامت بیس گھر واجن رب تھین تمس تہ سلامت سہ اس میں ہمیشہ ون سہ میں اولاد سہ میں نیچو مگر یم سات اجل وات تم سات اجل رکاون وول سہ دنیا درامت محترم شبیر احمد شاہ صاحب اللہ تعالیٰ کرن تمس قبر پر نور ربا تم سز قبر کر پر نور ربا تم سز لحت کر پر نور ربا یم تہ اموات